ہیالی گراب، غنی پرواز۔ آئی ءِ جند وتی پسیل ءَ ٹیلائی کنگ ءَ ات، بلے آئی ءِ ہیال دگہ دگہ جاگہاں بال ات۔ آ وتی زند ءِ گوستگیں سفر ءَ ہچبر چو تکانسر نہ بوتگ، چیا کہ آ یک ہزگاریں پتے ءِ چک بوتگ۔ وانگ ءَ رند پہ جاہ ءُ منصب ءَ ہم شر بوتگ، پمیشکا تنی وہدیگیں زندی پہ آسودگی گوستگ ءُ تیار ءُ گروناکیں مردم ہم پر آئی ءَ ہچ ڈولیں ہڑ ءُ جنجال پیداک کت نہ کتگ، بلے چیزی مدت ات کہ سکیں کسانیں مردمے ءَ پر آئی ءَ ہڑ ءُ جنجال پیداک کتگ ات، پمیشکا آ سک تکانسر ات۔ آ یک آزمانک نویسے ات ءُ باز ءِ ہیال ءَ وتی زبان ءِ مستریں آزمانک نویس ات۔ ایشی ءِ یک نشانی ہمیش ات کہ آئی ءِ آزمانک ہرچ لبزانکی تاکے ءَ کہ چاپ ءُ شنگ بوت انت، گڑا دائم ءَ آزمانکی بہر ءِ اول سر ءَ چاپ ءُ شنگ بوت انت ءُ باز ساڑاہگ ہم بوت انت۔ بلے چیزے مدت ات کہ لہتیں مردم یک دگہ نوکیں آزمانک نویسے ءِ آزمانکاں گیشتر ساڑاہگ ءَ اتنت۔ تنی وہدی وا لبزانکی تاکاں آئی ءِ نام ءُ آزمانک چرائی ئیگاں انگت ءَ رند چاپ ءُ شنگ بوہگ ءَ اتنت۔ بلے انچو مارگ بوت کہ دیمترا بگندے آئی ءَ بگوازینیت، ہمے ترس ءَ آ سک نگیگ کتگ ات۔ آ وتی ضلع ءِ بادشاہ ات کہ ڈی سی ات ءُ دومی مردم آئی ءِ جند ءِ سینئر کلرک ات۔ گیشتر پمیشا آئی ءَ وش نہ بوت کہ آئی ءِ وتی بابو آئی ءَ بگوازینیت ءُ مستر ءُ نامدارتریں آزمانک نویسے جوڑ بیت، گڑا پر آئی ءَ چے پشت کپیت؟ وانگ ءُ زانگ ءُ ڈگری ءَ ہم آ دیماتر ات کہ ایم اے انگریزی ءُ سی ایس ایس ات۔ وہدے کہ آئی ءِ بابو ءَ باریں گوں کجام جنجال ءَ بس پرائیوٹ ایم اے اردو کتگ ات، بلے مرچاں ہر دیوان ءَ آئی ءِ نام ءُ توار جکسگ ءَ اتنت۔ آئی ءِ ستا ءُ توسیپ بوہگ ءَ ات۔ لبزانکی تاکاں و انگت ءَ ہمائی ءِ نام ءُ آزمانک دیماتر اتنت، بلے انچو معلوم بوت گوشئے زاناں آس پہ منصب ءِ مستری ءِ سوب ءَ آئی ءِ نام ءُ آزمانک پیسرا دیگ بوہگ ءَ اتنت۔ بگندئے تاں دیر ءَ آئی ءِ منصب ءِ پرواہ کنگ مہ بیت یا کم چہ کم ریٹائرمنٹ ءَ رند آئی ءِ پرواہ کنگ مہ بیت۔ آئی ءَ چرا دور ءِ آہگ ءَ سک ترست۔ پمیشا سوڑگی کت کہ آئی ءَ وتی آزمانک نویسی ءِ مستری ءُ نامدار تری ہر صورت ءَ رکینگی ءُ برجاہ دارگی انت۔ آ یک ڈول ءَ ٹیلائی کنگ ءَ ات ءُ دل ءَ جیڑگ ءَ ات ہم ءُ دل ءِ توک ءَ جوڑگ ءَ ات ہم۔ آئی ءِ فکر ہمیش ات کہ ڈی سی، ڈی سی انت ءُ بابو، بابو۔ اے دوئینانی نیام ءَ باید انت کہ تپاوت بہ بیت ءُ اے تپاوت مدام پشت بہ کپیت۔ آئی ءِ باتن ءِ جہلانکیانی توک ءَ آئی ءِ ہیال چو گراب ءِ ڈول ءَ بکان ءُ دراہان ات۔ برے برے چو آپی گراب ءَ ءُ برے برے چو بالی گراب ءَ۔ وتی زند ءَ تنی وہدی آئی ءَ ہرچی کہ لوٹتگ، پر آئی ءِ کٹگ ءَ سوبمند ہم بوتگ ءُ آئی ءِ دل ءَ پرے مراد ءَ ہم آئی ءَ ہر صورت ءَ سوبمند بوگی ات۔ ڈی سی احمد خان ءِ کارگس ءَ ابید چرائی ءِ جند ءَ دگہ پنچ سرکاری کارندہ است ات۔ یکے سپرنٹنڈنٹ محمد علی ات، دومی سینئر کلرک داد رحیم ات، سیمی جونیئر کلرک رمدل ات ءُ چارمی چوکیدار گمشاد ات ءُ پنچمی چپراسی دل مراد۔ آ چہ ڈی سی بوگ ءَ پیسر اے سی ہم بوتگ ات ءُ ڈی سی بوگ ءَ رند کمشنری ءِ ہم امیتوار ات۔ وتی کار ءَ سک بلد ات، بلے ہیال ئے گیشتر لبزانک ءِ نیمگ ءَ ات ءُ کارگس ءَ وہدے لبزانکی مردمے پترت، گڑا آئی ءَ دگہ سجہیں مردم ڈالچار کت انت ءُ گیشتر دلگوش لبزانکی مردم ءِ نیمگ ءَ دات ءُ وہدے ہچ مردم نہ بوت، گڑا آ وتی نوکیں آزمانکی ءِ پلاٹ، بنگپ، بنجاہی ہیال ءُ کارستانی پکر ءَ کپت ءُ دگہ ہچیگی نہ بوت۔ یک روچے اناگہ سپرنٹنڈنٹ محمد علی ءِ ایکسیڈنٹ بوت ءُ آ بیران بوت۔ چرائی ءِ پرس ءُ پاتیاہاں رند آئی ءِ ہورکیں منصب ءِ پر کنگ ءِ حاجت بوت۔ گڑا ڈی سی احمد خان ءَ وتی سینئر کلرک داد رحیم وتی لوگ ءَ لوٹائینت ءُ گوں آئی ءَ شور ءُ سلاہ کت۔ من سپرنٹنڈنٹ ءِ ہورکیں منصب ءِ سرا دگہ نوکیں مردمے ءِ بدل ءَ تئی آرگ ءِ حق ءَ آں، چیا کہ من چہ تئی لیاقتاں شری ءِ سرا سرپد آں۔ آئی ءَ آ روک روک ءَ چارت ءُ گوشت۔ واجہ، من تئی باز منت وار آں۔ بابو داد رحیم چہ پاداں چست بوت۔ آئی ءَ چوشیں ہچ گمان ہم نہ بوتگ ات، پرچا کہ آ انچو سینئر ءُ لائق نہ ات کہ چو زوت سپرنٹنڈنٹ کنگ بہ بیت۔ ءُ تئی منصب کہ ہورک بیت، گڑا آئی ءِ سرا باید انت دگہ نوکیں مردمے آرگ بیت۔ آئی ءَ درائینت۔ واجہ، تو ہرچی شرتر زان ئے بہ کن۔ آئی ءَ پہ گلے گوشت۔ بلے آئی ءَ کمے ہیال کت ءُ ہبر دیما بران کت۔ من چہ تئی لبزانکی لیاقتاں ہم فائدہ چست کنگ لوٹاں۔ بلے واجہ، حکم بکن۔ گوں من لبزانکی نکان باز جم بوتگ، بلے گوں من اشانی ساپ کنگ، رد و بندی ءَ گوں چاپ و شنگ کنائینگ ءِ واستہ ہچ وہد نیست۔ من لوٹاں کہ سجہیں کارانی ذمہ واری ءَ ہم تو بزور۔ من ہر وہد و ہر پیما تئی ہیالداری ءَ کناں۔ من پہ شمئے ہر کار و ہزمت ءَ تیاراں واجہ۔ رحیم داد چرائی ءِ ہبراں سک وش بوت، چیا کہ آ یک گریبیں ہاندانے ءِ مردم ات و پر آئی ءَ احمد خان ءِ ڈولیں مزنیں مردمے ءِ ہر وہد و ہر پیمیں ہیالداری یک مزنیں کمکے ات۔ چیزے مدت ءِ توکا کارگس ءِ کارندہانی بدلی سدلی بوت۔ محمد علی ءِ جاگہ ءَ داد رحیم سپرڈنٹ بوت و داد رحیم ءِ جاگہ ءَ غلام نبی نامیں نوکیں مردمے سینئر کلرک کنگ بوت۔ چہ داد رحیم ءَ سپرڈنٹی ءِ کار ہم گپت و وتی لبزانکی کمکاری ءِ کار ہم گپت و آ باز دزگٹ کت۔ چریشی ءَ آ سک گل ات، چیا کہ آئی ءَ مالی فائدہ باز رسگا ات و چریشی ءِ برکت ءَ آئی ءِ ہاندان ءِ حاجتانی ہرچ و درچ و چکانی وانگ و زانگ ءِ ہرچ و درچ شرتر پورا بوتنت۔ پدا احمد خان چہ ڈی سی ءَ کمشنر جوڑ بوت، بلے آئی ءَ داد رحیم یلہ نہ دات، بلکیں وتی کارگس ءِ سپرڈنٹ کنائینت و چرائی ءَ سپرڈنٹی ءِ کاراں و ابید وتی لبزانکی کمکاری ءِ کار ءِ گرگ ءَ برجاہ داشت۔ بلکیں برے برے کہ احمد خان ءَ چرائی ءَ کم کار گپت، گڑا آ وت ہم شت و جستی کت کہ واجہ، اگاں دگہ کارے است گڑا بگوش۔ و آئی ءَ لبزانکی کمکاری ءِ نام ءِ سرا چرائی ءَ لوگی کار ءِ گرگ ہم بنا کت و چہ پیسری ءَ ہم دزگٹتر کت۔ اے نیام ءَ لبزانکی و آزمانکی پڑ ءَ احمد خان ءَ باز دیمرئی کت و چہ پیسری ءَ ہم نامدارتر بوت۔ باز کتابی چاپ و شنگ بوت و بازیں ایوارڈی ہم گپت۔ وہدے کہ چرے پڑ ءَ داد رحیم ءِ نام و توار کم کم ءَ گار۔ History maker Balochi.